با یا نون یا تا یا حمزہ واو حمزہ یا با تا نون تا یا تا عین طا فا ظا با لام با ہا میم با عین دال عین با دال حا میم دال ہا لام کاف یا ہا با خا طا فا ثا میم نون حا سین نون فا حمزہ تا سین خا طا خا لام قاف فا لام قاف عین لام قاف نون صاد را